من به شما هیچ سخنی ندارم. با محترم قراخانلی واخوردن میخواهم. جناب قراخانلی از باعث وضع فوق‌العاده بی خطر شمارید که من با شما واخورم. یا گپ میزنید یا هیچ گپ نمیزنید. من عضوی شورایم. راهبرم محترم قراخانلی است. خوش آمدی ساموئل. با پولاد علیمدار شناس شدی؟ بله. با اجازت شما. ممنونم. پولاد علیمدار در روزهای وزینمان همراه ماست. خواستم که شما شخصا شناس شوید. با فکری اون که یگان مشکلی هست شخصا با شما واخوردن خواستم. هست ساموئل، هست. یگان کمکی رسونده میتوانم. تشکری زیاد. مرحمت. گمان کردم که با من واخوردن نمیخواهید. من یک مدت با هیچ کسی ملاقات نخواهم کرد. سبب چیست جناب؟ به خانه‌ام وارد شدن ساموئل. پدرم چرا سر اول موند و سپس به اونجا رفت؟ نمیدانم. کی آمده بود؟ یکی از دوستانمان. نه پدرم نه شما. چرا محض پولاد به نزدیک دوستتان برآمد؟ صفیه، پدرت در پس میز از کار گپ زدن رو دوست نمی دارد. من این رو از کجا می دونستم؟ من چند بار با پدرم خوراک شام خوردم. این طور باشد دخترم، ما از این که پرسیم بهترش نظارت کنیم. من و تو الکی 30 سال باز از بسیار چیزها دور شده ایم. بیا ما درباره تو گپ میزدیم. یگان چیزی عجیب؟ ما در مورد آن صحبت کردیم که آیا آدمی این خیلی زود در ترکیه عادت کرده به ما کمک رسانده میتواند؟ برای من تو هنوز دشوار است. آسانترین راهی در ترکیه عادت کردن این تغییر دادن قاعده ها برای خود است. مثلا شما به ماشین یاری تجاری راه میدید، اما برای آن که از پسی او باز هم تیزتر بروید. پیش خدمته که خوراک را ریزان دستگیر کنید. خوب شده سگا. با پیش خدمت گپ زن. بگذار غیب زند. اگر با دست هفته زنده نمیماند. خوبه که اما زنگ میزنم دست نورس است. امیدوارم که گریخته است. من باید به چشمانش می نگریستم وقتی که او تیر رو دید. انا به تو کیروه. آقا اگر پیش خدمت رو دستگیر کنند میفهمند که این کاری ما است. بگذار همه دانند که این را ما کردیم. من از هیچ کس نمی ترسم. آقا من مناسبتی ندارم، به خدا باور کنید من هیچ مناسبتی ندارم. سر دید مرا، سر دید. خبر راه گرد. گبزن نسرین. پدر به اوگاهی تو یک کاری کردم. چی کار کردی نسرین؟ چیپته خریدم. پگاه به نزد فرزندانم پریده می روم. این یک بار از کجا پیدا شد؟
پزمون شدم. وقتی که با تلفن گپ زدم پوست پیوسته گریه میکرد. طاقت نکردم و وعده دادم که در عرفه سال نو میآیم. آنها تعطیل دارند. همه بچه ها به خانه هایشان رفتند. با مربیه ها ماندن نمیخواستند. پدر، من قراری تو رو احترام میکنم، اما به من اجازت بده که کودکانم رو خبر گیرم. اگر وعده دی که من بعد هرگز به آگاهی من کاری نمی کنی، به تو اجازت میدیم که وعدت را اجرا کنی. وعده میدیم. بهترش کودکانت اینجا بیایند. نه پدر، به این هم با آنها به آنجا عادت کردن خیلی دشوار بود. خودم میروم، میبینم که در آنجا چه زندگی دارند. چند روز میمانی؟ 1 هفته. خیر، با تو که میرود؟ با من هیچ کسی لازم نیست. این طور نمی شود. بگذار یحیی با تو یگان کس را فرستد. فهمید سارا؟ فهمید؟ پس چرا او به من اجازت داد که با شما زندگی کنم؟ اوف مادر، وی هیچ چیز را نفهمید. تو رو بار اول جغ نمیزند کو؟ او باری نخست این خیلی اکربی کرد. واهیمه میکنی. با او گفتند که مادرم بیمار است. او خودش رو بد حس میکند چون که با تو مشغول شدن نتوانست. تو شوهرت رو تماما نمیدانی. پگاه رفته میگویم که یک مدت واخورده نمیتوانیم. سارا، حالا هم در چی باره فکر میکنی؟ خواتیر میشود. اگر زنگ زند بسیار کاری بد میشود. این طور باشد خودم دارو رو بهانه کرده میروم. نه مادر، من میروم. تو عموما چیکار کردن میخواهی؟ مادر، من او رو دوست میدارم. دیگر هرگز جرأتی گفتنی آنی رو نکن که بغیر از شوهرت کسی رو دوست میداری. این رو غیر از روسا کسی کرده نمیتواند محترم قراخانلی. الحال هیچ چیزی گفته نمی شود ساموئل. آغوز کالله شاید این سوی قصد را در یکی از خدمات های جاسوسی فرمایش داده باشد. شاید KGB نیز دخل داشته باشد. اما در این کار هیچ چیزی نافهمایی نیست. روس‌ها دشمنانی مایند و برون ما را کشته ما را پاره پاره کردن میخواهند. ما راه ما را انتخاب میکنیم و با آنها با بی‌عملی‌مان امکانیت میدهیم. به فکر تو ما خاموشیم ساموئل؟ شما به جلسه نرفتید، با من واخوردن نخواستید. گفتید که به پولاد علمدار سپارش دادید و من انتظار بودم که به پولاد علمدار میفرمایید که ابراهیم آغوز کالله رو بکشد. انا همین سببی تعجبی من است. این سخنهای تو را من چون شتابکاری قبول میکنم، اما چون میدانم که تو مرا احترام میکنی این را چون طبیعی قبول میکنم و این شتابکاریت را میبخشم. چون این دیپلمات مثل تو خواهش میکنی که به هیچ گونه به حسابگیری ها به دشمن حمله کنیم، این را به نظر میگیرم. من به جای کارتان رفتن میخواهم. در جای کاری من یگان چیزی شوق‌آور نیست، اما انتظار خواهم بود. او خانه زیبا دارد. خانه در کجاست؟ من در دفتر کاری زندگی میکنم. اصلا مثل خانه است. زندگی دشوار است. یک روز بعد تویمان محمد از خانه برفت و بعد 10 روز برگشت. یک روز بماند، باز برفت. بعد 1 هفته برگشت. چون این هم شده بود که او 22 روز نآمده بود. آن ایام خیلی دشوار بود، نه به مثل امروز بود. خیلی دشوار بود. تنها یک بار خواستم که او نرود. صفیه نو تولد شده بود. من تشویش میکشیدم، به سبب تشویش میکشیدم. محمد نیز نگران بود، اما او مجبور بود که برود.
برای آن که ما را تنها نگذارد و علی را با خودش نبرد. علی کیست مادر؟ قلیچ. صفیه چنان زیاد گریه کرد که من ایفه را به دیگر حجره می بردم تا او بیدار نشود. پسرم را بوسیدم، او بیدار نشود. من مجبورم که صحبتتان را قطع کنم. می خواهم که تو ابراهیم آغوز کله را بکشی. ساموئل یگان خبر آورد. نه، من وضعیت را فهماندم. او گفت که باید به روس‌ها جواب دهیم. من سپارش را بحث نمی کنم. ابراهیم آغوز کله را می کشم. اما این روشن نمی کند که سوی قصد را کی تشکیل کرده است. آنها به من سوی قصد تشکیل کردند. در خانه خودم کشتن خواستند. در خانه مرا گوش می کردند. پیگیری و نظارت می نمودند. من تا هنوز به فکرهای تو همراهم. می فهمم که این وضعیت فوق‌العاده است. فکر می کنم که در بیرون هم اعلان کردن لازم است، زیرا در درون پنهانیم. سبب سوی قصد به همه ما معلوم است. نتیجه باید به تومه تأثیر رساند که من انتخاب کردم. می خواهم که در بیرون هم واهمه پیدا شود، مثل واهمه‌ای که بین خودمان وجود دارد. دشمنم را من انتخاب می کنم و کردم. ابراهیم آغوز کله. تو برای کی کار میکنی؟ آقای عدنان زنگ زد، پرسید که قایقران جمال می آید. من گفتم بله. نفهمیدم که اونها این طور رفتار میکنن. با من گفتن که بطن شکون چیزی بریز و ما در تشنو با او 2 دقیقه صحبت میکنیم و خلاص. کیست عدنان؟ آدم اکای میماتی. خدا را نشان ده. اکا التماس این طور نکنید. اکا التماس این کار رو نکنید. اکا نکنید. مال تازه. تشکر برادر.
боз мехоҳед? боз ҳам дорӣ? супориш додам, бори зиёд меояд. агар хоҳед бо ҳамин нарх боз медиҳам. چه قدر؟ 2 баробар. онҳо ҳам тозаанд. хайр, кай меорӣ? пагоҳ тайёр мекунам, аммо пулро пешакӣ мегирам. бародар, мо ба ҳеҷ куҷо намегурезем. шумо намегурезед, вале борро бояд ҷамъ кардан дар кор. بعد خبر میدیم. گپایمان پخت. саломат бошед. ташаккур. хуш омадед ака. ташаккур мирзод. ҳеҷ кас нест? не ака, танҳо ман ҳастам. ака дар куҷост? ӯ рафт. айнан ба куҷо? намедонам ака. меояд? гуфт ки меоям. ту чӣ ҳол дорӣ аднан? ташаккур, хубам. чӣ ҳам метавонад ки бошад? ҷамолро куштед ака? мирзод, гапро дароз накун. чой биёр. акай кирве хабар дод ки ба дидани шумо меояд. тинҷӣ бошад? ҳеҷ чизе нагуфтанд ака, аммо шунидам ки дар паси мизаш қайқрон ҷамолро куштанд. хайр, ки куштааст? ҳанӯз маълум накардаам ака. яъне кирве маълум кардааст. модоме ки ба назди мо меояд, одамони мо даст доранд. ба ту ғизо писанд наомад, Нина? не, хеле хуб аст. пас чаро намехӯрӣ? мехӯрам ку. кабудӣ? ман шом танҳо хӯриш мехӯрам, ҷонам. аз хӯриш сер намешавӣ. ту агар гӯштро дӯст надорӣ, пас моҳӣ мефармоям. ту аз ман чӣ мехоҳӣ? мехоҳам саломат бошӣ. ана омадем, хӯрок хӯрдем, дигар маро ором гузор. шавҳар дорӣ? не, ман шавҳар карда намехоҳам. дар асл ман ҳам намехоҳам, аммо ҳар мошине ки аз паҳлӯяд мегузарад, касе ки дар пушти чамбарак бошад ки ба чашмонат хоҳад нигарист, дар асл пешгӯӣ кардан душвор аст. ту аслан чӣ кора ҳастӣ? аз ҳама саволи бад дидаам ҳамин аст. чаро? дар шӯъбае ки якдигар нофаҳмиҳоро ҳал мекунанд. ман сардораш. амволи ғайриманқул мефурӯшӣ? ин ҳам албатта ҳаст. дар бораи худат нақл бикун. маро бигузор. ту дар ин ҷо чӣ кор мекунӣ? ту забон, дин, анъанаҳои ин мамлакатро медонӣ, намедонӣ? забонатро ҳам медонам, динатро ҳам медонам, урфу одатҳои шуморо низ медонам. ба худо рост мегӯӣ? калонҳоро даст мебусед, ба пушти сари хурдон шалоқ мезанед. кӯдаконро сахтгирӣ кунӣ, бо тарбия мешаванд. туро бисёр мезаданд? киро? маро? бале, ба ман зиёд даст расонданд, танҳо барои он ки навозиш кунанд. дастони нарми занона. ту чӣ хел ба туркия омадӣ? бо автобус. машқ мекардам, ба мусобиқа омадам, баъдан дар ин ҷо мондам, кор пайдо кардам, дарс медиҳам. лекин ҷасур будаӣ. ман вақте ки аз деҳа ба бозори шаҳр мерафтам, модарам пулро дар эзорчаам духта мемонд. нафаҳмидам. ман ҳам намефаҳмидам. чӣ хел меёфтанд, намефаҳмидам. духтарон ҳар дафъа ин ҷои пинҳониро меёфтанд. бетарбия. бас кун.
من سیر کلان رو برایت کشادم. تو هم اگر رازی داشته باشی میتوانی که نقل بکنی. مثلا تو پگو چی کار میکنی؟ کار میکنم. تصادف رو بینه؟ من باشم پگو آزاد خواهم بود. تمام روز رو در تالار میگذرونم. اکنون همراه کار خواهیم کرد. درسی مخصوص دارم. من در تالار نمیشوم. این چی درسی مخصوص بوده است؟ تو اکنون یک شاگرد داری. منم. این درس‌های مخصوص از را گذار. فراموش کن. من پول بسیار دارم. میخواهم.